بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. من منبر استشارات قانونية من النصوص الدستورية التشريعية الفرنسية. نتمنى وراكم بخير. كما كنتوا تشوفوا خوتي على دونك l'audio visuel, c'est-à-dire l'étude de l'audio visuel, باش نديروا l'explication على comment trouver les décrets. C'est mieux de travailler tout ensemble, une explication audiovisuelle, comment trouver un décret de naturalisation, parce qu'il y a un monde qui se réclame, des obstacles, des problèmes, ou qui fait les décrets. C'est bien dommage. L'ordinateur, en plus de ça, grand écran, mais c'est invisible. Parce que, comme je vous l'ai dit, c'est invisible. راني راح نخليكم le lien. نخليكم كيفاش ديروا quelles sont les méthodes de trouver un décret de nationalité. إن شاء الله بإذن الله هذا الشيء يسهل من المأمورية تاع كيفاش تلقى un décret de naturalisation إن شاء الله بإذن الله. راكم تعرفوا à chaque fois كاين des efforts كاين un avancement وباذن الله قاع تستفادوا. كيما راني نشوف ديريكتومون في لا بيبليوتيك ناسيونال دو فرانس، سي لابريفياسيون دو بي ان اف. لابريفياسيون دو بي ان اف سي لا بيبليوتيك ناسيونال دو فرانس. هنا راهم مادين كاع لي زيكسبليكاسيون، كاع لي زيكسبليكاسيون كاع اللي كاينين، كيفاش تلقى ان ديكري، كيفاش تحوس، مسهلين علينا كل شيء، سوا sur place ou bien online, donc sur internet ou bien sur le net. La Bibliothèque nationale de France فيها l'archive nationale. كاع الناس اللي عندها لي ديكري دو ناتوراليزاسيون كاع كاين فيها، سوا الناس اللي راهي عندها لا دات ولا عندها النيميرو دو ديكري وما عندهمش كيفاش يمشوا لي بروسيدير. راني رايح نخلي لكم لو ليان. ما كان شوفوا يا خوتي، تعرفوا بلي هذا الشيء راني ندير فيه غراتيتمون في سبيل الله، باسكو لي نقول لكم بروفيتو لو ماكسيموم لا دوري هذه اللي راني مريح فيها. كاين حاجه واحده اخرى. نكملوا في الشيء اللي راهو عندنا اون فاس لينا. نخلي لكم لو ليان وانتوما بحثوا. سيرتو راكم تعرفوا لو رول تاع سالوك 02 هو يكومباتي ويباتاي بور لي جون اون فرانس كي اون با دي بابيي، اللي راهم سون بابيي. انا ما عنديش ناسيوناليتي ومشي ناسيوناليتي وجدي نو، انا ما تريتيش هذو لي زافير. انا لو رول تاعي يا جماعه الخير ماشي لي فيزا، ما نديليفري لي فيزا، من شاوما لي موتيف، شاوما ديكش نو. انا نعاون الناس اللي راهي سون بابي اون فرانس في سوا في لو كوتي تاع لي اسوسياسيون تاع لادمينستراتيف، لا بريفكتير، سو بريفكتير، لا ميري. دونك هادو هما صوالح. مي اوتر شوز نو. نمد لكم دو زونطون دو تري كيفاش يدير. رانا عارفين باللي راكم تلقاو دي ديفيكيلتي، سيرتو كي يكون واحد سوا في الماديات ما عندوش، ولا انسان يدولو دراهم. ورانا عارفين في الوقت اللي رانا فيه قواو كي نقدروا نقولوا لي مونتير كذابه، الناس قاعده تكذب. بون تبعوا معايا يا خوتي. نشوفوا كيفاش نديروا. عندنا لي جورنو اوفيسيال هما الجرائد الرسميه. عندنا لي ديكري دو ناتوراليزاسيون، مرسوم تجنس. بون avant de commencer, méthode de recherche en quelques mots, la BNF peut vous aider à faire une recherche documentaire dans ses collections. Bon, قلنا l'abréviation de BNF c'est la Bibliothèque nationale de France. نزيدو كملوا خوتي. Information pratique pour rechercher un décret de naturalisation, demander un accès
en grille de jardin bibliothèque de recherche. كيفاش نديروا لا ريشيرش، كيفاش نديروا البحث على لو ديكري، على هذا المرسوم تاع التجنس تاع الاجداد للناس اللي راهي عندها المشكل تاع الجنسيه. بون pour retrouver un décret de naturalisation, il convient de faire la recherche en fonction de 3 grandes périodes. Bon, on a 3 périodes. هذه les périodes عندنا avant 1999 désolé 1900 c'est 1900 1900 قبل 1900 عندنا la deuxième période هذه la grande période عندنا c'est de 1900 à 1979 عندنا قبل 1900 1900 عندنا الفترة الثانية الممتدة من 1900 ل 1979 وعندنا الفترة الثالثة اللي هي 1979 jusqu'à maintenant. عندنا نعاود لكم اخوتي لي ديكري دو ناتوراليزاسيون تلقاو كلشي مفصل اون ديتاي. الفترة قبل 1900 اللي هي 1900، الفترة الممتدة من 1900 ل 1979 والفترة الثالثة من 79 jusqu'à maintenant. تلقاو كاع لي ديكري دو ناتوراليزاسيون. وين نلقاوهم؟ بون نكملوها. En fonction de la période, les décrets de naturalisation ont été publiés au bulletin de loi, partie supplémentaire, puis au journal loi et décret lorsque le bulletin de loi a cessé d'être publié à partir de 1931. كانوا يشهروا les décrets de naturalisation fait le bulletin de loi. C'est à partir 1931 ils ont cessé, arrêté, حبسوا la publication sur le bulletin de loi وبداو une nouvelle méthode. نشوفوا. Pour faciliter la recherche, il existe une table alphabétique qui fournit la liste des naturalisés et la date de publication du décret ou bulletin de loi jusqu'en 1930, puis à partir de 1931 au journal officiel de la République française. Attention, cette liste répertoire les naturalisés seulement entre 1900 et 1979. Bon, هنا النقطة الثانية اللي تمتد من 1900 ل 1979. Pour la période postérieure à 1979, il faut connaître la date du décret pour le retrouver au journal officiel. من 1979 لازم تكون تعرف تاريخ تاع المرسوم، تاريخ تاع المرسوم ماشي رقم المرسوم، باسكو اللي يهمنا احنا هو رقم المرسوم سي لو نيميرو دو ديكري، مي لازم يكون عندكم سنة تاع لو ديكري. هذيك الناس من 1979 الى غايه الساعه تاع اليوم. Il faut connaître la date du décret pour le retrouver au journal officiel. Si l'on ignore la date du décret, il convient de s'adresser au bureau de naturalisation à Rézé. Bon, الناس اللي ما يعرفوش التاريخ تاع لو ديكري تاع جدودهم يقدروا يراسلوا لو بيرو دي ناتوراليزاسيون à Rézé. دونك نخليكم كلشي، نخليكم في لو جروب استشارات قانونيه من النصوص الدستوريه. الله غالب سي بيان دوماج بغينا نخدموا لوديو فيزيال مي ما تمشي سا مارش با. Si la recherche a échoué, il est possible que la naturalisation ait été acquise par jugement pour les Algériens. Les jugements sont conservés en Algérie. Bon, كاين sur le bulletin de loi، كاين sur le journal officiel، وبالنسبه كاين جزائريين اللي عندهم لي جيجمون تاعهم راهم محفوظين في الجزائر. باسكو ليا كاين في الجزائر بيرو في الجي، بيرو في باتنا، بيرو في قسنطينه، بيرو في اورو. هادو هما لي بيرو نورمالمون، ورانا راح نزيدو نشوفوا لي ديتاي ان شاء الله. نكملوا. 1900 قبلها لاشيف ناسيونال وين راهو؟ وين نلقاوه؟ اسكو نقدروا نكونسيتوه بار انترنت وي او نو؟ Avant 1900, il n'existe pas de liste alphabétique permettant de retrouver facilement un décret de naturalisation. Les décrets de naturalisation étaient publiés dans la partie supplémentaire du bulletin de loi non numérisé. Bon, les décrets اللي قبل 1900 اللي هما 1800 1830 1840
هادو وين نلقوهم اخوتي؟ هادو راهم اوريجيستري سير لو بيلتان دو لوا، ماهمش نيميريزي، ماهمش مسجلين كيما اللي من 1979 ولا اللي راهم سير لو جورنال اوفيسيال من 1931. هذه هي. هادو وين نلقوهم؟ هادو نلقاهم في لو سياج تاع بيير فيت ولا فونتين بلو في لا سين سور باري. تبغي تكونسيلتي على جدك، على لارشيف تاع جدك، اسكو عنده ناسيوناليتي ما عندوش نيميرو دو دوكري، تلقى في لو سياج، تقدر تدخل عندك لاكسي ولا لاكي بالاثنين من وقت لوقت. دونك نقول لكم عليه، تقدر تدخل تكونسيلتي تشوف لي دوسيي نورمال يا اخي، انت ولا غيرك، ما كان حتى شي اللي يقول لك باللي ما تقدرش تدخل ولا نو. لي سياج في سور لا سين في باري، فكروا مليح، بيير فيت وعندنا لا فونتين بلو، هذا في الارشيف ناسيونال. هذا ستان غران سياج، مقر كبير، بيبليوتيك، ارشيف، تدخل تلقى كل شيء. سوا تلقى، راني نعطيكم درك معلومات سيغ لي ميكروفيلم وعندنا لي ميكروفيش. تقدر لي ميكروفيلم كل شيء مفيلمي، ولا لي ميكروفيش باريكري، حاجه مخططه مكتوبه. هذه هي. هذا في لو سياج تاع بيير فيت ولا لا فونتين بلو. وكاين لو جور د لاكاي وتدخل، هو لو جور بلاندي. بالنسبه نزيدو كملو لي دوسيي دو دوموند دو ناتوراليزاسيون اي دو ريانتيغراسيون دون لا ناسيوناليتي فرونسيز سون كونسيلتابل. دونك اي واحد يقدر يكونسيلتيها، اي واحد يكونسيلتي هذا الشيء. خلونا من ذيك الهضره والناس يدوكم في دراهمكم واني نكتب لك ودلك وكاع، كل واحد الله يعاونو. مي الناس، اني نهضر على الناس اللي ما عندهاش، وانا خاطيني، انا خاطيني ما نخدمش هادو الامورات. انا شويه فيك الحراقه مع الحراقه جيسكو بو، خاطيني يكتب وخصني وتعيط لي بريفي، نو خاطيني هادو الشيء. سمعت؟ هذه هي. Bon, les dossiers de demande de naturalisation et de réintégration dans la nationalité française sont consultables en microfilm. هذا هضرنا على لي ميكروفيلم au centre des archives nationales à Pierrefitte. وين؟ في Pierrefitte. أي واحد يقدر يستشير ويقدر يشوف le numéro du décret de son grand-père ou bien de le grand-père. Mais le décret ne se trouve pas dans le dossier. Microfilm. Film. Un bureau citoyen accueille les personnes qui effectuent une recherche pour des raisons administratives ou juridiques. هذا خاطيكم انتوما. كي تكون اداره تحوس باش دير لا ريشيرش ودير تحوس على نيميرو دو ديكري، هي تروح ديريكتومون لا ريبريك تاع بيرو سيتويان. نروحو دوزيام بيريود اللي هي من 1990 1900 سمحوا لي، من 1900 ل 1979. هنا كونسيتي لا ليست الفابيتيك سير ميكروفيش بور ريتروفي لا دات دو كري. هنا باش تعرف لو نيميرو بيان لا دات دو كري تلقاه سير لو ميكروفيش، لي فيش المذكرات. توجور وين هذا الشيء؟ وين لو سياج؟ وين تحوس عليه؟ تحوس عليه في لو سياج تاع بيير فيت ولا فونتين بلو في لا سين اباري. دونك نعطيكم لي ديتاي كيفاش تدخلوا كيفاش ديروا، واش من حقك وعندك اسكو تصور ولا ما تصورش. بون كيما راه نشوف هنا، انا ماذا بيا نورمالمون نخدم انا وياكم توت انصومبل باش نوضح لكم امور ديريكتومون. عندنا ميكروفيش LA1 110. بون شنديرو هنا liste alphabétique des personnes ayant acquis ou perdu la nationalité française par décret, naturalisation, réintégration, libération du lien d'allégeance, etc. Complétée par la liste alphabétique des enfants d'étrangers ayant décliné ou répudié la nationalité française entre 1893 jusqu'en 1945. Le code BNF
c'est la Bibliothèque nationale de France, microfiche LA 110. Puis, recherchez le décret dans le bulletin de loi, partie supplémentaire de le journal officiel suivant la période, jusqu'en 1930 dans la partie supplémentaire du bulletin de loi non numérisé, en libre accès salle. تقدر هنا كما راكم من بعد نخليكم لو ليان كونسيلتي من مورايا. تقدر تدخل لاصال وتشوف ودير كونسلتاسيون وتشوف لي ديكري لا دات دو ديكري في لا بيريود entre 1893 jusqu'à 1945. بون عندنا في لا بارتي سيبليمونتير دو بولتان دو لوا نون نيميريزي en 1930 عندك ليبر اكسي de la salle ما كانش مشكل. à partir de 1931 جمعت من 1931 au journal officiel loi et décret numérisé jusqu'en 1946. جماعه اللي من 1931 يحوس على لو غران بير تاعو الناسيوناليتي تاعو من 1931 يدخل journal officiel numérisé sur le lien ou bien le site de Galeka. ودروك نخبركم كيفاش تخدموا هذا في تاع لو سيت غاليكا. Ben, au journal officiel, loi et décret numérisé. C'est numérisé de 1946 à 2006 sur Gallica Interest Miros. Bon, من 1946 حتى 2006 تلقاوهم sur le lien bien le site Gallica Intra Miros. تسمى هادو sur le journal officiel numérisé. ما فيهمش التعب تاع 1931 وروح بها حتى 2006 حتى جتا ماتنون ما فيهمش التعب. كل شيء على الجريده الرسميه نيميريزي تقدر تكونسلتي سير لو نت. Après 1979, il n'existe pas la liste alphabétique. C'est la date du décret connu constitue le journal officiel. من جماعة 1979 c'est la troisième période. إذا كنت تعرف la date du décret إلا كان قلت 79 80 81 82 83 تقدر تكونسلتي directement sur le site ou bien sur le journal officiel les rames numérisées 1880 à 2006 sur Gallica Intra Miros. Journal officiel depuis 2005 édition papier uniquement, c'est le code LC2 3190 loi et décret. Ou on a troisième point, c'est journal officiel de 1869 à 2004 sur microfiche, code microfiche M35133. Ou on a à partir du 1er janvier 2016 les décrets de naturalisation sont consultables en live sur Legifrance. Legifrance تقدروا ديروا نتوما كل واحد عنده في التليفون تاعو يقدر يدير في لاباط ايميل نيوز ليتر يقدر يديرها يولوا يلحقوه في الجورنال اوفيسيال. ميم قالك سي ا بارتير دو 1 جانفيي 2016 السيستم تبدل تقدر دير لا كونسلطاسيون ماشي في الجورنال اوفيسيال سور غاليكا ولا غاليكا انترا غاليكا ميروس تقدر تشوف في ليجي فرانس. Léger France, c'est législatif. Bon, si la date du décret est inconnue, ضروري كلا ما راكش عارف التاريخ تاع لو décret ما عندك حتى معلومة. Adresser une demande écrite auprès de. إذا كان ما عندك أي معلومة على المرسوم تاع الناسيوناليتي تاع الجد تاعك ولا جداتك شتكتب طلب خطي l'adresse suivante. Donc, sous direction de l'accès à la nationalité française, bureau de naturalisation, 12 rue Francis Le Carval, 44 404 Rési Sidex, Finante. Mais si tu as le registre de l'état civil, le bureau sous direction de l'accès à la nationalité française, bureau de naturalisation, 12 rue Francis Le Carval, 44 404 Sidex. La personne doit impérativement الشخص اللي يراسل لو بيرو هذا تاع ناتيراليزاسيون في نونت لازم عليه يدير لو نون
le prénom, date et lieu de naissance. ماشي تاعو هو، تاع الانسان اللي راه يبحث عليه. تاع الانسان اللي راه يبحث عليه. Et également nom, prénom, date et lieu de naissance du parent. L'intéressé. Les coordonnées تاع l'intéressé ou les coordonnées تاع والديه. C'est par exemple قال عاشور محمد né le à oui le lieu de naissance, les coordonnées de leurs parents قال والديه fils de et fils de فلانية فلانية. هذه هي، هذا هو الشيء pour écrire ou bien adresser le bureau de naturalisation à Nantes. Attention, recherche online impossible jusqu'en décembre 2015. Seulement les recherches online, c'est bon. Là, je pense la correspondance online. Ceci en 2015. حبسوها في 2015. Les informations nominatives ne figurent pas dans le journal officiel online, mais seulement dans l'édition papier ou microfiche par décision de la CNIL. Le CNIL, c'est la Commission nationale de liberté. Recherche online possible à partir du 1er janvier 2016. أي واحد ما يقدرش يكونسيتي أونلاين قال لي تبعث لهم إيميل ويردوا لك à partir du 1er janvier 2016 كما راهم كاتبين هنا. Bon, à partir du 1er janvier 2016, les décrets de naturalisation sont constellables online sur Legifrance. Bon. Je suis pas là تقدروا تشوفوا ولا ما تشوفوش، انا ابوني مع Legifrance. Bon. امانه Legifrance chaque jour يلحقوني لي زانفورماسيون. هنا تلقاو الناس ناتوراليزي. بون تلقاو لي نون لي برينون شكون هما. انا اشاك فوا نكونسلتي شكون هما لي جون كي اون يو لور ناسيوناليتي فرانسيز. نشوف كيما هنا تلقاو هنا باغ اكزومبل مينيستير دي وي سوليداريتي اي دو لا سونتي. بون تلقاو لي ريبريك هنا السينا شاجه في السينا راكم تشوفوا اخوتي. Legifrance le Figaro تلقاو هنا هادو بون هذه هي Legifrance. تلقاو à partir du 1er janvier 2016 الناس جدد اللي دات الناسيوناليتي تلقاو sur Legifrance. C'est à partir du 1er janvier. Bon, نزيدو نكملو خوتي. Les Algériens, admission à la qualité du citoyen français par jugement. هادو الناس اللي Algériens اللي دات الناسيوناليتي par jugement. هنا هادو اللي قلنا عليهم وين نلقاو الارشيف تاعهم. سي هذا الارشيف كاين ارشيف كونسيرفي محافظين عليه في الجزائر. لي بيرو تاعو راهم باينين. avant l'indépendance وعندنا après l'indépendance. La loi du 4 février 1919 sur l'accession des indigènes d'Algérie aux droits civiques, dite loi Jonin, journal officiel du 6 février 1919, page 1358, donnait la possibilité aux Algériens de demander l'admission à la qualité de citoyen français au tribunal de première instance. Les jugements d'admission à la qualité de citoyen français sont conservés en Algérie. هنا هادو الناس اللي دايرين l'admission la nationalité française par jugement تلقاهم في لي بيرو
في الجزائر. قلنا كاين الجي، كاين قسنطينه، كاين باسنا، وكاين وهران. Après l'indépendance, بعد الاستقلال, l'option de la nationalité française pour les résidents en France. بالنسبة للناس اللي مقيمة بفرنسا. L'ordonnance 62-825 du 27-1962 permettait aux personnes françaises de statut civil de droit local originaires d'Algérie d'opter pour la nationalité française. Le site des archives contemporaines de la justice. Bon, هنا تكونسيلتو كاين واحد لو ليان تاع ministère de la justice. تلقاو ثاني هذا الشيء. Pour obtenir la copie de la décision d'option pour la nationalité française, il faut s'adresser au ministère de l'Intérieur sous direction de l'accès à la nationalité française, bureau de naturalisation, 12 rue Francis Le Carval, 44 404 Rézy, Sidex. Bon, هذه بالنسبة للجزائريين اللي عندهم لي ديكري يقدروا يبحثوا قلنا le bureau sous direction de l'accès à la nationalité française, ministère de l'Intérieur, sous direction de l'accès à la nationalité française, bureau de naturalisation, 12 rue Francis Le Carval, 44 404 Rézy Sidex. شكون اللي كاين ناس بزاف يبحثوا registre d'état civil avec خاطي، الناس تبعث لا grande instance تاع نونت، نو لازم ministère de la justice تاع بيرو دو ناتوراليزاسيون اللي هو ثاني جاي في نونت. الوغ نكملوا. بون هادو هما. نسيو على ربي نخبركم كيفاش تحوسوا في غاليكا لي ديكري تحوسوا عليهم في غاليكا. بون اذا شفتوا بيان ما على باليش. Bon, هادو هما لي ديكري sur le journal officiel sur Gallica. هنا vous pouvez consulter online. 67 années disponible. 67 سنة كاينة تما موجودة. وشحال عندنا من نيميرو؟ عندنا 35842 نيميرو. عندنا من 1880 لي ديكري 1880 jusqu'au 1946 حتى 1946. هادو كاع لي ديكري. هنا غاليكا. هادو ce sont des décrets numérisés sur le journal officiel sur le site de Gallica. انا هكا تقدر تكونسيلتي. كيفاش تكونسيلتي؟ بون اوبسيرفي. ندخلو باغ اكزومبل 1900. تعرف لا دات دو ديكري. اذا كنت تعرف لا دات دو ديكري ديريكتومون سيتي لا دات. on choisit le 18 janvier 1990. هادو هما لي ديكري. Observez. Le journal officiel de la République française. La date, c'est le jeudi 18 janvier 1900. Ce sont des décrets numérisés. Vous pouvez les consulter. تقدر تكونسلتيهم normal, il n'y a pas de souci. Observez. تقدروا تعطوني ان نو ان برينون. تقدروا تعطوني اسم ولا لقب نديرو ديريكتومون لا ريشيرش. سيرتو اللي يكون يعرف لا دات دو ديكري. اما هنا 1800. فو فوايي 1800 ماشي من 900. 1800 باديه من 1880 حتى 1946. يعطونا un nom un prénom d'un grand-père.
يا ما كاش اللي عنده جد يحوس عليه نشوفوا احنا. يا نديروا ان نو ان برينون صاي. يا معليش. بون نشوفوا بالك نلقاو هذا ديكري تاع فلاق محمد. راكم تشوفوا اخوتي. هنا يخرج لك لي سيزيسيون. حباش محمد، عفساوي محمد، محمد كاع الجزائر محمد بن عبد القادر اكس ميليتير دوزيام ريجيمون دو تيغاير اتلمسان بون دو ليسير. هنا راهم كيما هكا تشوفوا لي ديكري، هكا يخرجوا لي ديكري. محمد ولد الماضي ولد عيسى جو سي با سيرجون 14 ريجيمون دو. انا تلقاو جدودكم مجاهدين الحرك، تلقاو كاع الناس كاينه هنا، كاع اي واحد كاينه هنا. بون ان نو ان برينون.